ان شاء الله راح ينزل بالاسواق خلال الشهر القادم. ان شاء الله. وان شاء الله راح يسمعوه الجمهور. هذا الالبوم يتضمن كم اغنية؟ مو البوم، يعني البوم مواويل بس يعني. مواويل. واحنا عاملين له يعني الناس راح يسمعوه بشيء مختلف. هذه المواويل من شاعر واحد او من؟ لا، من عده شعراء، يعني شاعر كريم العراقي والشاعر كاظم السعدي والشاعر عادل محسن والشاعر حامد الغرباوي والشاعر حسين الشريفي وسمير صبيح وكاظم اسماعيل القاطع وكل شعرانا العراقيين يعني. okay، نريد نسمع اغنية جديدة من البوم حاتم الاخير. نسمع اغنية تبين بالكذب حبكم، تبين امر ما يهمكم، تبين ما تحبوني وبعد طيب نكرتوني وعذاب هواي يسعدكم، تبين. صدق يعني تبين؟ تأكدت؟ والله تبين بالكذب حبكم، تبين أمري ما يهمكم، تبين بالكذب حبكم، تبين أمري ما يهمكم، تبين ما تحبوني بعد طيبين كرتوني، تبين ما تحبوني بعد طيبين كرتوني، عذابي هواي يسعدكم، تبين عذابي هواي يسعدكم، تبين بالكذب حبكم، تبين أمري ما يهمكم، تبين. لاجلكم رخصت روحي، لاجلكم نسيتوا حبنا عجبني امركم، لاجلكم رخصت روحي، لاجلكم ونسيتوا حبنا عجبني امركم، بهجركم ضاعت سنيني وبعدكم من يواسيني، بهجركم ضاعت سنيني وبعدكم من يواسيني، وعد بالوفا ما إلكم تبين، وعد بالوفا ما إلكم تبين. الله يا حاتم، حلوة هالأغنية. هذه الأغنية قصة حقيقية؟ يعني سمعناها الملحن والشاعر، بس يعني أغنية جميلة حسيتها ومن خلال كلامها ولحنها. الحمد لله نالت إعجاب الناس. طبعا حاتم، أنت شو تشوف صوتك ماخذ من داخل حسن أو من حضير أبو عزيز؟ شو تشوف صوتك قريب من عندهم؟ أنا بين شلون القديم وبين الجديد، يعني بين الجديد. زين تحس روحك وين تريد تصير؟ ترجع للغناء يعني، مو اقصد بالاسلوب او اقصد بالاداء، يعني احس روحي اغني عراقي، يعني هو هذا الشيء. لا احس نفسي بيه، احس نفسي اغني عراقي، بس عراقي حديث، عراقي يعني. حاتم، انت طبعا بديت مع الملحن كان المطرب صلاح البحر. صلاح البحر، بديت مع صلاح القريشي، وبديت مع ضياء الدين، وبديت مع عباس، لكن كان اكثر شهره صلاح البحر. صلاح البحر اللي لحن لي اغنية انا اللي عذبني حبيبي. من افرط بعقد الشراكة؟ شو يعني؟ يعني منو فرقكم؟ انت حبيت؟ لا بالعكس، لا يعني تبتعد عن صلاح لا البحر؟ لا بالعكس، لا صلاح اخوي صديق، لا بالعكس، عنك. لا احنا ولد منطقة واحدة وصلاح اخونا وما احب. الله يديم العشرة ان شاء الله. حاتم، انت محضر اغنية للشرقيه؟ انا محضر يعني قبل لا تبثون انتم، يعني قبل لا تبدون كل شيء. استاذ سعد اول ما قال له، يعني قال لي انت اول واحد راح تسمع اسم الشرقيه. انا والشاعر حامد الغرباوي كنا جالسين سوا، فعملنا له اغنية للشرقيه. الشرقية نسمع. والشرقية احنا ردنا نسمعها للناس، بس صادفت سفرتنا يعني السويد وبقت محفوظة عندنا. ان شاء الله مانع خير يكون يا رب. لا لا ان شاء الله. طبعا هو عمل اكيد اللي منعك، وريد نسمعها. نسمعها انت. اكيد كلماتها حلوة طبعا. كلش حلوه. من اختيارك الكلمات ولا من اختيار شاعر؟ لا هو يعني جلسنا سوا انا مع شاعر واختارنا، يعني صلحناها ويشيل منها. اشوفك مرتبك. لا بالعكس، لا والله ما مرتبك، لا. يلا okay نسمع الاغنية. شرقية وبالحب نحييها، روح الشرق انجمعت بيها. شرقية وبالحب نحييها، روح الشرق انجمعت بيها. ذوق وفن وأرقى احساس، خير وحب لكل الناس. ذوق وفن وأرقى احساس، خير وحب لكل الناس، وبكل الحب نحييها شرقية، وبكل الحب نحييها شرقية. حاتم، انت دائما تحيي حفلات الجمهور، ايش يطلب منك تغني؟ يطلب اغاني، يعني شو يطلب مني؟ يطلب شو يطلب يعني؟ يعني زين، لا okay، يعني في اغنية محددة؟ في اغنية احبكم دائما الناس، لان هي تتكلم عن الحب وعن. انت تحبها هذه الاغنية؟ احبها، يعني من اقرب الاغنيات لك؟ لان كل اغاني، بس احبكم، يعني احبكم احسها قريبه علي اكثر.